چاہ پیو بھئی، چاہ پیو بھئی، چاہ پیو بھئی، دودھ پتی چاہ، دودھ پتی چاہ، مزے نال پیو، پیو۔ کیویں بھلا، چنڳی ہے کہ نا؟ بھائی جان، چاہ دا گلہ تیکوں نہ ملسی، بالکل اوکے ملسی تیکوں، ہاں۔ ٹھیک ہے۔ بھائی جان، 20 روپے دا کپ ہے بس۔ 20 روپے دا؟ گودا مہنگا نہیں 20 روپے دا؟ بھائی جان، منجھ دا کھیر سٹیندا میں، گݙا دا کائنی سٹیندا کھیر۔ گھن یار بݨا، پیوݨی دے، سر درد ہے میرے۔ اچھا ڄل ٻہہ، میں آ ڳیا، ڄل۔ میں پئی آندا چاہ تیݙی۔ آ میرا مکھݨ، اے گھن چاہ۔ اے کیا ہے وے؟ منجھ دے وال ہی ہݨ سٹݨ پئے ڳیو۔ 20 روپے نال اے وال نہ سٹاں تے ٻیا پتے کوں پوری منجھ پا ݙیواں میں۔ تاں چاہ دے کیا فائدے وین؟ نہ، ہݨ توں ساکوں ݙسا ہاں، کیڑھے فائدے ہن چاہ دے جو ساݙا سݨ سݨ روز سرے درد ہے؟ ݙسا سہی، کیا فائدہ ہے چاہ دا؟ ٻہہ، میں تیکوں ݙسینا۔ ٻہہ۔ کیا ٻہہ؟ توں ݙسا تاں سہی۔ چاہ پیندوں ساݙا ہاں سڑ ویندے۔ اچھا چلو توں پلا اڄ چاہ ساکوں۔ ڄل ٻہہ۔ پیندوں تیری چاہ ہے۔ ٻہندا پیا میں۔ چاہ بݨا توں۔ چاہ بݨا۔ چاہ دے ٻہوں فائدے ہن، فائدے۔ آ میرا مکھݨ، پی چاہ۔ آ تیرے ہتھ دی چاہ پیندوں۔ ہاں، پی، پی۔ نہ توں ݙسا ہاں، چاہ دے کیڑھے فائدے ہن؟ اے چار میرے گاݙیاں کھڑے ہن گھر، ݙو میرے پتر انگلینڈ پڑھدے پئن۔ چار گاݙیاں تیݙیاں ہن، ݙو پتر تیݙے انگلینڈ پڑھدے پئن، ݙسا ساݙا ایندے وچ کیا فائدہ ہے چاہ دے وچ؟ پٹرول میرا ہی ہوٹل دے وچوں نکلدے، چار گاݙیاں دا، ݙو میرے پتر جیڑھے انگلینڈ پڑھدے پئن، خرچہ اتھوں بھیجیندا میں ہنائیں دو۔ نہ اچھا، اوئے مرے شالا، میکوں اے ݙسا چاہ دے کیا فائدے ہن؟ تیرے چار اے سی، ݙو پتر تیرے انگلینڈ پڑھدے پئن، ساکوں کیا فائدہ؟ چاہ دے فائدے ݙسا توں ساکوں۔ اے نہ، اے سارا کجھ توں ساکوں جو ݙسیندا کھڑیں، چاہ دے کیا فائدے ہن؟ چاہ دے پچھدا پیاں۔ مرے، تیکوں ایہو کجھ ݙسیندا کھڑاں، چاہ، اے جتنا چاہ دا خرچہ ہے میرا، چھوہر میرے جیڑھے پڑھدے پئن، اتھوں ویندا۔ آ وے میرا جانو نی وے۔ آ وے میرا ڈبلیو یار، کتھاں آویں؟ یار نہ پچھ، تیکوں پتہ ہے کٹھے انجینئرنگ کیتی ہاسے، میݙی ولا نوکری لڳی ڳئی، میں نوکری تے ہاں، الحمدللہ میݙی وݙی سکون دی زندگی گزردی پئی ہے۔ توں سݨا، وݙے لوک کٹھے کیتی ٻیٹھی، ہوٹل شوٹل ہیں۔ لو ݙے حال، چوکھی تنخواہ ہے کہ نوکری شوکری لڳ ڳئی ہے تیݙی؟ یار نہ پچھ، الحمدللہ 20,000 تنخواہ ہے، بڑی سکون دے نال زندگی گزردی پئی ہے۔ تقریباً آہدے پئن سال دے بعد ولا تنخواہ ودھ تھی ویسی۔ سکون دے نال گزردی پئی۔ اساں تیݙے آلی کار اللہ دا شکر ہے، چاہ شاہ نہیں لئی۔ اساں دا اللہ دا شکر ادا کریں۔ یار، اچھا چلو کوئی نہیں۔ توں سݨا، کیویں گزردی پئی ہے؟ گزردی ٹھیک ہے یار، نوکریاں ݙٹھے ہی کائنا ہوسن، 20,000 تے اساں ݙٹھے ہی کائنا ہوسی۔ بس یار، گزارا لئی پیوں، 500، 600 کپ روز رکھوں۔ 500، 600 کپ؟ جی ہاں، بس گزارا لئی پیوں سئیں، الحمدللہ۔ اچھا، چوکھے کما گھندیں مہینے دا؟ بس ایہ 2، 2.5 لکھ تھی ویندے رہے۔ 2، 2.5 لکھ؟ جی ہاں۔ یار، پچھے ساکوں ایویں آہدا پئے ٻیلے میں 20,000 نہیں ݙتی۔ یار، ہݨ ٻہوں تنگ تھی نا، میں تھک پوندا، 20، 30 ہزار جیڑھا ملازم گھنسوں کوں ݙیسوں۔ میں ستا پیا رہساں گھر، کہیں ویلے اساں چکر شکر لیسوں۔ 30، 40 ہزار ملازم کوں؟ ڈبلیو کیݙے یار، اتھیں تے کھڑا ڈبلیو۔ اللہ دا واسطے، اللہ دا واسطے، میکوں ملازم کھڑا گھن، میکوں توں 40، 50 نہ ݙیویں، صرف 30 ہزار روپے تنخواہ ݙیویں۔ میکوں ملازم کھڑا گھن ݙے۔ گھن۔ میکوں اللہ دا واسطے۔ کوپ دھوا، ونڄ کوپ دھوا، ونڄ۔ میں کوپ کیا، توں میں سارا کجھ دھوندا۔